تے بکری ہن موڑنے سے جلے آں، اور جتھا ہونا بہی جانے۔ تے گدڑ پیا نا، تے انہاں نا پوڑا وی نہیں ہون گیا، سدھا منہ نے اندر، تے باہر نکلن وی نہیں گئے۔ انہیں جا چڑا لبنا نا، او دندیاں بڑی اچھی طرح لبنا، اسی پتہ لگا نے بکری جیڑی اج او ادھر ہے۔ اے وی آیا نے، اسی پتہ لگا نے، خوشبو آئی نے بکری نی۔ اس آئی نہ کون جانا، انہاں کی موڑسن تے پھر اے جاسن۔ ویسے تے دندیاں بڑی رسن ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت اچ پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ جی موسم جیڑا ہے جی روز نی طرح ہی گرم ہے۔ تے گرمی نی شدت دی کوئی کمی نہیں ہوئی ہے، گرمی اسے طرح سٹل پکھی ہوئی ہے۔ باقی اج کوئی چار شار بنی رہے، مطلب کوئی بارش ہوئی جائے، حالات تے ایہہ لگی رہے کہ بارش ہوسی ہے، کیونکہ موسم ہن سہانا ہونا پیا، بادل شادل بننے پے، تے ہوا وی ٹھنڈی ٹھنڈی چلی رہی ہے، تے محسوس ہوئی رہی ہے کہ بارش جیڑی ہے جو او ہوسی ہے۔ ہوا اساں زور چیک کری کنو، اجے تے نارملی ہوا چلی رہی ہے، تے باقی تساں کی پتہ ہی ہے پھر اس ہوا اچھنی نا، پھر او ہوا نہیں ہونی ہے، او پھر آندھی طوفان ہی ہونا ہے۔ تے جسا آندھی طوفان اچھنا تے پھر نہ بوٹا رہنا، نہ بندہ رہنا، نہ ہور کوئی چیز رہنی ہے اس نے سامنے۔ علاقے جیڑی دھوڑ کھکل ہونی نا، ساری اڈری نا تے دوئیاں علاقیاں چ لگی جانی ہے۔ گاں روز نی طرح اتھے ہی کھلتی وی ہے، کھائی پی تے چرا شرا کری تے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، گاں ساں تکو ہے جی۔ میں ہن فل گاں بنتی وی ہے۔ اگے تے بہری سی ہے، ہن ہے کہ گاں بنی گئی ہے۔ کیونکہ اس نی ہن عمر جیڑی ہے جی، او گائیاں آلی ہے، بہریاں آلی نہیں ہے۔ باقی اے ویکھو ساں ساڑا گراں، ساڑا پیارا گراں، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ تھوڑا جہا ہن دھندلا ہوئی گیا، کیاں کہ جھکھڑ جھلی گیا، اک تاں دھوڑ اپر آئی گیا تے دوسرا اس تو بعد دھپ تھوڑی انی ہوئی گئی ہے، مطلب کہ تھوڑے بادل شادل بنی آئے۔ تے اس وجہ سوں گراں اس طرح نظر نہیں آئی رہیا جس طرح روز نظر اچھنا ہونا ہے۔ جڈوں باہر نکلتا تاں محسوس ہویا علاقے چ کہ ہن نہیرا وی پینا پیا۔ سو اے ایریا اساں کی اگے نظر کونی آئی رہیا سی، کیونکہ اس ایریا جیڑا ہے جی ہن محسوس ہوئی ہے کہ بارش ہوئی رہی ہے یا دھوڑ کھکل جیڑی ہے جی او اڈری تے اپر گئی ٹھی ہے۔ حالات ایہہ لگی رہے کہ دھوڑ کھکل اپر گئی ہے۔ ظاہر ہے ہن علاقہ جا اساں کی نظر کونی آئی رہیا، اس وجہ سوں نظر کونی آئی رہیا کیونکہ دھوڑ ہوئی گئی ہے، علاقے جو لگی ہوئی گئی ہے، تے اس وجہ سوں علاقہ اساں کی نظر کونی آئی رہیا۔ تے اے پار جیڑا ایریا ہے جی منگلا ڈیم نا ایریا، منگلا ڈیم وی اساں کی نظر کونی آئی رہیا۔ اے تاں اساں کی تھوڑا محسوس ہوئی ہے کہ منگلا ڈیم نا پانی ادھر آیا ہویا۔ تے باقی کوئی حالات اتھا دسنے کونی کہ واقعی منگلا ڈیم ادھر ہے وی ہے یا کونی۔ تے باقی چار بولی رہے، گرجی رہے، پتہ لگنا بارش جیڑی سی نا جو او ادھروں ایسی ہے۔ تے بارش واقعی ایسی وی ادھروں، کیاں کہ بادل جیڑے ہیں جی ادھروں کالے ہوئی گئے، تے ادھر ساں تکو اگر تے ادھروں جے چٹے تے بادل بنتے ہوئے کونی ہے۔ مین کہ جیڑے حالات اساں کی لگی رہے نا جی او ادھر نہیں لگی رہے کہ بارش جیڑی ایسی نا جی او اس طرف ہی ایسی ہے۔ فائنلی بارش لگی پئی، اس نا آغاز ہوئی گیا۔ مسے مسے بارش لگی ہے، بارش جیڑی لگی نا جی او صحیح تیز لگی ہے، جگہ اساں تکنے ہن سجنی پئی ہے۔ میں جا کھلتا ہاں، بوٹے نے نیچے کھلتا ہاں، تے ہوا نا رخ ہے نا، تے پھر بارش جیڑی جائی رہی ہے جی، او کراس جائی رہی ہے۔ جتھوں جتھوں اسی گیپ لبھی رہیا نا، اتھوں او بارش نکلی رہی ہے، تے جگہ کی گلیاں کری رہی ہے۔ جتھا جتھا بوٹے نا، اتھوں جگہ تے سکی رہی ہے، پر اس تو اگے اساں جاؤ، تے اتھوں جگہ جیڑی ہے جی، او سجنا شروع ہوئی گیا۔ تے ہن اساں تکو اتھوں پانی ہن ٹرنا وی شروع ہوئی گیا، پر اس تو اگے اساں جاؤ ہے، اتھا جیڑی جگہ ہے نا جی، او سکی ہوئی ہے۔ پر جتھے بوٹے ختم ہونے نا، اس تو اگے جانے نی دیر ہے۔ اتھا سارا کچھ گلا ہے۔ اساں تکو جی سیاکھ روڈ، سیاکھ روڈ جیڑی ہے جی، او وی گلی ہوئی وی ہے۔ عوام اساں تکنے اس ویلے لینا نی صورت وچ جیڑی ہے جی گھراں نی طرف۔ تے بارش جیڑی لگی ہوئی ہے جو کافی تیز لگی ہوئی ہے، سلو وی نہیں لگی ہوئی ہے کہ بندہ اسی چ کھلی تے نہائی وی کنے۔ کافی تیز بارش لگی ہوئی ہے۔ بادل سٹل اسے طرح گرجی رہے، بولی رہے۔ اپنا اساں موسم تکی نو جی، ہن سارا نا سارا اکے جا ہویا ہویا۔ مین کہ بارش جیڑی ہے جی، ہن سارا ہی پھری گئی ہے۔ میں نا جی فل بارش والا ماحول ہویا، پانی تاں ہن اتھوں ٹرنا شروع ہوئی گیا۔ میں نا کیا ہی بات جی، کیا ہی بات ہے۔ یہ جا موسم ہوئی جائے تاں بندے دا دل وی کرنا کہ باہر نکلے، کوئی پھری ٹری اچھا تاں ویڈیو بنائی اچھا۔ تاں اگر دھپ گرمی ہوئے نا تاں پھر دل یہ کرنا کہ بندہ گھر اے سی لوائی کنا تاں اس نے نیچے ستا رہے تاں باہر وی نہ نکلے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے بھائی؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بالکل۔ کیا نام ہے ہمارے چاچے نا؟ چاچے نا خالد۔ کیڑی جگہ سوں؟ رجڈول تھوں، اتھا چھترو تھوں۔ مین؟ مین، اسیں کہانی آلے آخنے۔ کہانیاں آلے؟ ہاں۔ کہ کہانیاں کڈنے ہو کیا؟ ہاں، بالکل، کوئی بندہ بگڑیا ہوا ہے تو اس نی کہانی کڈی چھوڑنی ہے اسیں۔ ماری دا؟ ہاں، ماری بھی سکنے۔ ڈرانے ہو یا کیا کرنے ہو؟ ہاں، جے کیتی ہوئی ہے پھر جس طرح بندہ ہوسی اس طرح کری چھوڑساں۔ کتنا ٹائم ہوئی گیا انگلینڈ سوں آئے ہو؟ ماشاءاللہ، ہن مہینہ پورا ہوئی گیا اج۔ مہینہ پورا ہوئی گیا؟ ہاں۔ واپس گئے سو، مڑی تے آئے ہو؟ مڑی آئے ہاں، 2 مہینے رہی تو پھر واپس آئی گئے۔ تے ہن چاچے ہوراں گپ لانے سا اے۔ ہاں، ہن چاچا اے اساں نے گمانڈی وی ہے، پڑوسی وی ہے، تے اس لحاظ نال پھر تعلق واسطہ وی آ۔ صحیح ہے کیا؟ مین کیا چاچے ہوراں لائے ہو، انہاں نے حقوق پورے کرنے سا، خدمت داری کرنے سا یا گھننے سا ہو؟ کوئی چیزاں وی گھننے آں، لک آفٹر وی کرنے آں۔ ظاہر ہے اے اتھے نے، اساں لوکاں پر اے، پھر ظاہر ہے تھوڑا بہت انہاں نی ہیلپ کرنی پینی۔ ٹھیک ہے، اور چاچا سناؤ؟ اللہ شکر جی۔ صحت ٹھیک ہے؟ اللہ شکر۔ کیا نام ہے ہمارے چاچے نا؟ ہمارا ناں ذوالفقار علی ہے۔ اتھے چھترو نے؟ بھٹو آخنے۔ کیا آخنے؟ بھٹو، بھٹو آخنے۔ بھٹو، بھٹو آخنے جی۔ اے اس ناں نال مشہور ہے۔ جی۔ تے باقی اتھے چاچے ہوراں نی دکان ہے جی، بجلی نا اتھے انہاں سامان رکھیا، تے ہر قسم نی ورائٹی اتھے ملی جانی ہے۔ انشاءاللہ جی۔ تے کوئی اگر بندہ وی آیا؟ جی، مڑا بڑا کم کرنا۔ بڑا۔ گھر گھر دعا؟ ہاں جی، گھر گھر۔ الیکٹریشن۔ الیکٹریشن۔ ٹھیکے وغیرہ وی گھننے ہوئے؟ ہاں، ٹھیکے۔ ٹھیکے وی۔ ٹھیک ہوئی گیا جی، ماشاءاللہ۔ میں نا چاچے نا پورا ماحول اتھا بنایا جی، چھترو بازارے وچ، ماشاءاللہ۔ ہاں، چیک کرو جی۔ دوست یار تکنے لے، انہاں سارے دعا سلام۔ مکی ماشاءاللہ کافی بندے جاننے، مکی زیادہ تر اتھا نی ملک مین آخنے۔ اتھا ملک مین تے اتھا کہانی والا۔ اتھا دودھ کڈ رہے ہو تے اتھا تیل کڈ رہے ہو۔ اتھا تیل کڈ رہے ہو۔ کافی بارش ہونے سوں بعد تھوڑا جا نمبل ہویا، موسم صاف ہویا تے بکری کھولی سی ہے، باہر کڈی ہے، تے او جے کھلتی ہے بن کسی وچ۔ اس واسطے اساں کی ہن جا جانا پیسی نا جو آدھا جنگلے وچوں جانا پیسی، بوٹی وچوں جانا پیسی، کوئی راہ نہیں تھا، کوئی کچھ بھی نہیں۔ ایک گند جڑا ہونا جی، او کافی زیادہ ہوئی جانا۔ تے بکری ہن موڑنے سے جلے آں، کیاں کہ کسی وچ ہونا ہے گدڑ۔ تے بگروٹ جڑے ساڑے نکے آئے نا جی، او وی نال نکی آئے۔ انہاں کی قابو کرساں، او جتھا ہونا بہی جانے۔ تے گدڑ پیا ہونا، تے انہاں نا پوڑا وی نہیں ہون گیا، سدھا منہ آنے اندر، تے باہر نکلن وی نہیں گئے۔ تے بکری جیڑی ساڑی جانی نا، او کسیاں وچ جانی ہے، اور کدرے وی نہیں جانی ہے۔ پار ہے، کسیاں نے کنارے پڑی ہے، انہاں کول اتھوں موڑنے آں، تے جولنے آں گھر، تے گھر انہاں کی ڈکنے آں۔ بکری تے اپر چڑھی گیا، بگروٹ ساں تکو ہے، کتھے دندے پر لگے، سرے پر لگے، انہیں تے ہوش ہی کونی، اگے سو اگے ہی جانے پے۔ بگروٹی ساں تکی کنو، اے کتھے لٹکنی پئی ہے۔ انہیں جا چڑھا لبنا نا، او دندیاں بڑی چیزاں لبنا۔ اللہ ہے، اللہ ہے، اے، اسی پتہ لگا نے۔ بکری جڑی اج او ادھر ہے۔ اے وی آیا نے۔ اسی پتہ لگا نے، خوشبو آئی نے بکری نی۔ انہیں کی موڑنے آں، گھر جلنے آں، گھر جڑا جی او دا اپر ہے۔ اس سائیڈ نہ کون جانا، انہیں کی موڑساں تے پھر اے جاسن۔ ویسے تے دندیاں بڑی رسن ہے۔ جلو ہے گھر، جلو ہے گھر۔ اتھا پیر ٹکی گیا نا، تاں سدھے بنجے دے کساں، اساں تے کوئی بارش ہوئی ہے، تازی تازی اتھوں مٹی رڑی تے نیچے گئی، پھر وی اے دندیاں بڑی جانے، ہور کدرا جانے وی نہیں۔ اساں تے کوئی انہیں جے چڑے لبنے نا، دندیاں بڑی لبنے، ویسے انہیں چڑا دسنا ہی کونی۔ ظاہر ہے اپر باڑیاں لیتیاں ہونیاں، اتھا چڑا کتھوں ہوسی ہے؟ اتھا باٹیاں باڑیاں ہیاں، اتھا ظاہر ہے بوٹی شوٹی جمی ہونی ہے، اس تو بعد بوٹے جمے ہونے، جنگل پیا ہونا، تے چلو اے کھانے تے پینے تے کچھ نہ کچھ منہ انہاں نے جانا آ۔ بکریاں موڑی تاں میں گھنی آیا، انہاں کی تاں میں سدھے راہ پر لائی اڑیا۔ اے ہن جائی رہیاں گھراں نی طرف، گھراں نے بالکل کول ہیاں۔ انہاں کی اندر کھڑساں تے ڈکساں انہاں کی، تاکہ مڑی باہر نہ نکلن تے گدڑاں نا کوئی خطرہ نہ رہے۔ ککراں نے بوٹے پر نظر اچھنی ہوسی ہے جی گلہری۔ گلہری اتھے لٹکی ہوئی ہے، جھوٹے کھائی رہی ہے۔ اے ہن اگے پچھے نہیں جائی رہی ہے، اے انجوائے کری رہی ہے اتھے بنی نے کنارے۔ اساں بنی نے کنارے آئے ساں۔ اے ماشاءاللہ اساں چیک کرو جی بن، تے گلہری جیڑی ہے جو ہن چڑھی گئی ہے اپر بوٹے نے، ہن لبھی نہیں رہی ہے کہ گئی کدھر ہے۔ اے ہے کہ ساڑے علاقے چ ایہہ جیہاں ورائٹیاں وی آئیاں۔ اج کل اساں گلہریاں جیڑیاں ہیں جو کافی اتھے نظر اچھنیاں۔ اج سوں کوئی تقریباً 2-3 سال پہلو اے گلہریاں اتھے ہونیاں ہی کون سن۔ صرف دوئے چوہے ہونے سن، او اج کل چوہے وی کون نظر اچھنے۔ پر اے گلہریاں جیڑیاں ہیں جی، او کافی زیادہ اتھے ساڑے ایریے چ ہوئی گئیاں۔ باقی اے ماشاءاللہ تساں چیک کرو جی، گائیاں، آسٹریلین گائیاں، دودھ آلیاں، ماشاءاللہ صحت مند گائیاں جی۔ اے کھانیاں نا جتنا، اتنا ہور کوئی جانور نہیں کھانا، اونٹ وی نہ کھانا ہوسی جتنا اے کھانیاں ہیں۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی، ایک سوں ایک خوبصورت گاں اتھے موجود ہے۔ کچھ او اگے وی آں۔ تے اے ساریاں جیڑیاں گائیاں ہیں نا جی، اے دودھ دینے آلیاں، کچھ ادھر کھلتیاں تے کچھ او دخ اگے کھلتیاں ہوئیاں۔ بڑی گائیاں نے، تساں کمال چیک کرو جی، نکیاں تے نیڑا ہی نہیں اچھن دینی۔ اے اتھے چھاواں کھلتیاں ہوئیاں بوڑی نیاں، تے نیچے دخ بن ہے۔ میں ہے چلو تساں کی بنی نے سین چیک کرائی جلاں کہ اتھاں نے سین کیسے۔ سین تے بہت ہی پیارے۔ مچھر وی آخنا، آ جا بالما، تیرا ہی انتظار ہے۔ انتظار تاں بڑا اس کیتا، پر ہن ڈنگ دائی دائی جاسی اگے پچھے۔ اس طرح اس جانا کونی۔ اس بنی وچ کچھوا وی آیا جی۔ کچھوا ہن اساں کی اتھا نظر کونی آئی رہیا، او تاں ذرا نیچا ہی گیا ہوسی ہے۔ مطلب لبھی جا چنگی گل ہی ہے، پر حالات اساں کی اتھا نظر کونی آونے پے۔ تے اتھا پتہ چلنا سپ وی اساں کی کوئی لبھی سکنا اگر اساں لوڑاں تے۔ پر اس واسطے محنت اساں کی بڑی کرنی پیسی، اس واسطے پھر دو ترے دیہاڑے اتھا بہنا پیسی، پھر جے تاں کوئی سپ لبسی ہے تاں ویسے لبھنا کونی ہے۔ کیونکہ اے جا سیزن ہے نا جی، اے سپاں والا سیزن ہے، انٹے بچے دینے تے نال ہی باہر نکلنے، کیونکہ ساون نا مہینہ جیہڑا ہونا جی، او سپاں والا ہونا ہے، کیڑیاں مکوڑیاں والا ہونا ہے۔ خیر، اساں اتھا نظر ماری رہے ہیں کہ متاں نظر آئی جائے، پر کونی۔ اتھا جڑاں اتنیاں، پتہ ہی ہے چلنا کہ اوہ سپ ہے۔ اے ہن اساں تک کوئی جڑ نکلتی وی باہر، تے پتہ چلنا کہ اتھا کوئی سپ نکلتا ہوسی ہے، پر سپ اتھا کونی ہے۔ تے کچھوا اساں کی اتھا پچھے کوئی نظر آیا سی ہے، او وی اساں کی اتھا ہن نظر کونی آئی رہیا۔ مطلب اس اگلے ایریے چ ہے، تے اگلے ایریے چ وی کونی ہے۔ ادھر ہی بٹے اساں کی نظر اچھنے پے۔ ہن کیا پتہ لگا، اگر کچھوا ہویا وی ہے تے کیا پتہ لگسی ہے کہ بٹے یا کچھوا ہے۔